جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس سنڌي ناشتي جي باري ۾ جنهن ۾ چهرو ۽ مٺو گڏ هوندو آهي. ها اڄ مان توهان کي ٻڌائيندس سيون پٽاٽا ڪيئن ٺاهجن. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن، سنڌي ڪلچر هجي، اسان جي ريتي رسمون هجن، هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان، ڏڻ وار هجن، ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ، هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. تئي کڻنداسين ان ۾ وجهنداسين ٻه چمچا سچو گيهه. ٻه ننڍا ڦوٽا الائچي، سيون وجهنداس هتي مان اڌ پيڪيٽ سيون کنيون آهن. سيون ٻن ٽائپس جون ملنديون آهن هڪ هونديون آهن ڀڳل ۽ ٻيون هونديون آهن ڪچيون واريون ته توهان ڪهڙي به يوز ڪري سگهندا آهيو مان هتي ڀڳل واريون کنيون آهن. سيون وجهڻ مهل باهه کي ميڊيم رکڻو آهي ان کان پوء ٿورو سو ڀڃي باهه گهٽ ڪري ڇڏينداسين جيئن اهي سڙن نه اور چڱي طرح ڀڃجن هڪ ڪريون ڀڃجن. ڪٿي لائيٽ ڪٿي ڊارڪ نه هجن ان ڪري بلڪل سلو باهه تي ان کي ڀڃنداسين اسان اور هي جلدي ڀڃجي وينديون آهن انهن کي گهڻو ٽائيم نه لڳندو آهي ڀڃڻ ۾ ڌيري ڌيري ڏسو ان جو ڪلر چينج ٿيندو ويندو ڪنٽينيوس ان کي گهمائيندا به رهنداسين نه ته ڪيئن هي هڪ طرف سڙي وينديون اور ٻئي پاسي نه ڀڃجنديون ان ڪري چڱي طرح ڀڃڻو آهي ڏسو هي پرفيڪٽ ڪلر آهي هي اسان جون ڪچيون اور هو واريون اسان جون ڀڳل ائين ڪلر ٿي ويندو ان کان پوء ان ۾ وجهڻو آهي اسان کي پاڻي پاڻي جيڪو آهي اسان کي جام ناهي وجهڻو هتي مان اڌ پيڪيٽ سيون کنيون آهن ته ان تي هڪ ڪپ ان ۾ پاڻي وجهندم وڌيڪ نه وجهڻو آهي وڌيڪ پاڻي وجهڻ سان ڪيئن سيون اسان جون ائين ڳوڙهو ڳوڙهو يا جيئن ڪلمپ چئجي اهي ٺهنديون آهن ٿورو سو پاڻي وجهنداسين ته اهي چڱي طرح ٺهي وينديون ڇاڪاڻ کنڊ مان به پاڻي نڪرندو ته هتي مان هڪ ڪوپ پاڻي وڌو آ. گڏ هن ۾ وجهندم کنڊ. اڌ ڪپ کنڊ وڌي آهي هن ۾. 4 چمچن جي قريب. ان کي چڱي طرح مڪس ڪنداسين. کنڊ مان به پاڻي نڪرندو. پوء ان کي اسان ڍڪي ڪري سجائينداسين اور اهي سيون فٽافٽ سجي وينديون آهن. ان ۾ وجهنداسين اسان ڊرائي فروٽ ڊرائي فروٽ ۾ ڪاجو بادام ڪشمش اکروٽ پستا توهان ڪجهه به ان ۾ وجهي سگهندا آهيو مان هتي ڪاجو اور بادام سنها سنها ڪٽي وڌا آهن. ان کي چڱي طرح مڪس ڪنداسين. اڃا سيون آليون آهن پر اهي ڪچيون به آهن ته اسان ان کي ڍڪي ڪري ٿوري دير سجائينداسين. ڪجهه منٽ سجائڻ کان پوء جلدي سان ان کي اسان کي گهمائڻو آهي ڇاڪاڻ ته ائين ئي ڇڏي ڏينداسين ته اهي ڳوڙهو ٿي وينديون ڪلمپ ٺهي وينديون پر اسان ان کي هڪ دفعو گهمائينداسين ته اهي ڇڙيون ڇڙيون بيهنديون. ڏسو اهي اسان جون سيون تيار ٿي ويون آهن. توهان کي لڳي اگر پاڻي ٿورو سو گهٽ آهي ته هلڪو سو ڇنڊو هڻي واپس ان کي ٿورو سو سجائجي پر اهي پرفيڪٽ آهن بلڪل سجي ويون آهن. هاڻي اچو ته پٽاٽا تريون ٿا پيا. هتي مان 5 پٽاٽا کنيا آهن اور ننڍن ننڍن ٽڪرن ۾ ڪٽيو آهي انهن کي. چڱي طرح ڌوئڻ کان پوء اسان ان ۾ وجهنداسين لوڻ. پٽاٽن ۾ ترڻ کان پهريون ئي لوڻ وجهبو آهي ته اسان ان ۾ پهريون لوڻ وجهنداسين. لوڻ وجهي ڪري ان کي چڱي طرح مڪس ڪنداس. مڪس ڪرڻ کان پوء ان کي اسان کي هاڻي ترڻو آهي ته هڪ تئيء ۾ تيل گرم ڪري وٺنداسين پهريون. تيل گرم ٿي ويندو ته ان ۾ وجهنداسين اسان پٽاٽا. پهريون تيز باهه تي ترينداس ان کان پوء باهه کي سم ڪري سم تي ان کي سجائينداسين اسان ته ان سان ڪي پٽاٽو اندر تائين سجي ويندو آهي چڱي طرح ته پهريون تيز باهه تي ان کان پوء ڏسو ٿورا سا پٽاٽا ترجي ويا آهن جام نه ڇاڪاڻ تيز باهه تي اگر اسان ڪنٽينيوس هن کي ترينداسين ته ٻاهر ته اهي ترجي ويندا مطلب ٻاهران ليئر لڳندو اسان کي ڪرسپ آهي پر اندر ڪچو ڪچو لڳندو آهي پٽاٽو ته ان ڪري باهه کي سم ڪري ان کي سم تي اسان کي سجائڻو آهي. 5-7 منٽ سجهائڻ کان پوء ڏسو چيڪ ڪنداس پٽاٽو ڳريو آهي ڪي نه. اگر پٽاٽو ڳري ويو آهي ته باهه کي تيز ڪنداس. اگر توهان کي ڪرسپ پٽاٽا کپن ته تيز باهه تي ڪجهه منٽ وري اسان ان کي ترينداسين. پوء ان مان تيل ڪڍي وٺنداس. ۽ ان ۾ اسان سڪا مصالحا وجهنداس، هيڊ، ڳاڙها مرچ ۽ ڌاڻا. اهي ٽئي شيون پونديون آهن. لوڻ پهريون اسان وڌو آهي، هيڊ، ڳاڙها مرچ ۽ ڌاڻا. ڪجهه ماڻهو ان ۾ آمچور پائوڊر به وجهندا آهن. ان کي چڱي طرح مڪس ڪنداس. ڪجهه منٽ وري ان کي سجهائينداسين جيئن مصالحا اسان کي ڪچا ڪچا نه لڳن. چڱي طرح مڪس ڪرڻ کان پوء هڪ منٽ ٻه منٽ اسان ان کي گئس تي رکنداسين تئي کي. هاڻي ڏسو اسان جا پٽاٽا تيار ٿي ويا آهن. ڏاڍا بڙهيا پيا لڳن. ته هي اسان جا سيون ۽ پٽاٽا تيار ٿي ويا آهن. گرما گرم اهو ناشتو اسان سرو ڪنداسين. اهي جيڪا چهري اور مٺي جي ڪامبينيشن آهي ڏاڍي بڙهيا لڳندي آهي ته هڪ دفعو ضرور ٺاهيو سيون پٽاٽا اور مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو اور اگر توهان منهنجي چينل کي سبسڪرائب نه ڪيو هجي ته ضرور سبسڪرائب ڪجو. ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته توهان منهنجي چينل تي ٻي ڪهڙي ويڊيو ڏسڻ چاهيو ٿا پيا. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيس بڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.